واجہ مبارک قاضی ءِ انچو کہ سرجمیں شاعری ءِ تہا غزل یا دستونک ہمینچو کہ زیبا انت و مردم ءَ ٹچ کناں، دل ءَ ٹچ کناں اور سک باز کہ استیں مردم ءَ تکانسر ہم کناں۔ آن تہا مہر و عشقا چہ ابید اے توکا درد و اندوہ و سوز ہم سک باز مان۔ بلے قاضی صاحب ءِ لہتے انچیں نظم انت کہ آ بلوچی شاعری ءِ اگاں من آہاں ماسٹر پیس بگوشاں تہ من رد نہ باں۔ چونکہ ستکگیں شہر ءِ گڈی بنی آدم قاضی صاحب ءِ یک انچیں نظمے کہ آ تا سال و کرناں یاد کنگ بیت، آ مردماں آئی دل ءِ تہا پورا جاگہ کتگ۔ یا کہ قاضی صاحب ءِ ہما نظم کہ چنچو دلکش انت تئی شہر ءِ ابیتکیں موسم۔ مرچی ہم منی دیما قاضی صاحب ءِ یک نظمے کہ چہ آئی ءِ کتاب گسا واتر کنگ لوٹاں۔ من لوٹاں کہ قاضی صاحب ءِ اے لچہ ءِ نظم ءَ گوں شما شنگ و تالان بکناں۔ یک برے کہ نیم چمیا بچارے تو منا، یک برے کہ نیم چمیا بچارے تو منا، وت نزانے تو کہ من تئی ہاترا چے چے کتگ۔ یک برے کہ نیم چمیا بچارے تو منا، وت نزانے تو کہ من تئی ہاترا چے چے کتگ۔ گپڑے استال بنداں تئی گشان ءِ پلوا، شپ چراگاں تئی چراگیں دروشم ءَ بندی کناں۔ بالواں پرمایاں پادانی تئی پادینک بنت۔ پاتوانی بانزلاں، پاتوانی بانزلاں گوں پہ تو گواتوے گوپاں۔ روچ ءِ دلبند ءِ سرا یک ہاسمی پلے کشاں۔ بلے گوں رژنا تئی وشبو ہر گورا تالان بیت۔ بلے گوں رژنا تئی وشبو ہر گورا تالان بیت۔ کش کناں کوشا دمانے گوں تو وش اتکے بکنت۔ سر بکن دروتاں تئی پہ مہروانیں مردماں۔ ماہکانیا کناں تئی بکملیں شارے بدل۔ کلکشان تئی لسہیں گیوار ءِ دیما رن بیت۔ گوں منا توسیپ تئی دریائیں بالاد ءِ نہ بیت۔ تو ہما کوہنیں شراب ءِ گوں زہیراں نوک بیت۔ تو ہما کوہنیں شراب ءِ گوں زہیراں نوک بیت۔ من تئی رکاں گلاب ءِ پل ءِ درور چون گوشاں۔ من تئی رکاں گلابیں پل ءِ درور چون گوشاں۔ تو چہ امروز ءِ ہمک شررنگی ءَ دیما ترے۔ تئی بدل نہ جن و پریشتگ، نہ پری، نہ حور بنت۔ تو چہ ہر چیزا جتائے، ہر چیا دیما ترے۔ History maker Balochi.